intaan casharka gudagelin masale yar oo ka dhimanayd darsiga xalay oo ku saabsan xadiidkii Usama ibn Zayd radiyallahu ta'ala anhu iyo ninkii uu dilay waxa mag iyo diyo midna loo weydiin waayaa kafaaro ku saabsan weeye wadaaduhu aad bay iskugu maandhaafeen xadiidka sharixiisa idinkuna waad ku ilnaqi kartaan oo dibba u fiirin kartaan laakiin waxaan rabaa inaan hal mas'alo idinku baraarujiyo qofka muslimka hadduu mas'alo diineed ku ijtihaado ku dadaalo oo isku dayo sida xaqa ah inuu beegsado abbaaro kadibna uu gafo oo uu surmo seegteeyo hal ajir baa loo qoraya hadduu ku habsado oo ilaahay ku aadiyana laba ajir buu leeyahay xadiisi baabka ku timid waad garanaysay ida ijtahada alxaakimu fa akhtaa falahu ajru waaxidu wa in asaaba falahu ajraan xadiidkaasi marka culimmadu waxay ku ijmaaceen oo isku raaceen idaylkood iyo dhammaantood marka ajirka lagu qorayo ama labada ajir lagu qorayo maxalkaad ku ijtihaadayso waa inuu yahay mujtahadun fi ijtihaad iyo mujtahid iyo mujtahid mujtahadun fiihi baa kala jira waa inaad fahantaan masale haddaad ku ijtihaado aada ku gaaloobi baa jirto gafkaadu gaalnimo noqonayo mid gafkaadu ay noqonayo macsiyaa jira mid macsiyo aan ahayn oo ajir lagaga qorayaa jira masaladu marka tafsiilkaasay leedahay maxalka mujtahadun fiihiga loo yaqaan waa masale kasta oo diineed oo adilada ku timid ay mushtabaha tahay lishtibaahi daliil bimacnaa meesha aad ku ijtihaadayso eed adugu xukunkaada dhigayso waa in adila qaciya daruuriya aysan ku soo aroorin mas'aladu ama maxalku mujtahadun fiihiga ah waa maxalka aysan ku soo aroorin adila qaciya daruuriya ay ku timid adila dhanniya nadariya calimta biha aw lam taclam sidaa inay masaladu tahay waa masalatu ijmaacin bayna ahli alcilm alimaamu shaafici baa ijmaaca soo guuriya fi kitaabi alum ibn mundir baa ijmaaca guuriya khataabi baa guuriya ijmaaca abubakr aljasaas baa guuriya abubakr alabhari baa guursha jamiic ahlilcilmi baa ijmaaca guurinaya waxaan marka lala wareegay baryahan dambe ha ku aafoobina mas'alada uu wadaadku ku khaldamayo ee uu ku gafay waa inay tahay masale aqbasho ijtihaad masale aqbasho culimmadu isku maandhaafaan adilada ku timid ay mushtabiha tahay oysan qaciya daruuriya ahay haddii maxalku uusan mujtahadun fiihi ahayn ood ku khaldanto lagu cudurdaari maayo in lagugu lacnadaa laga yaabaa in lagugu habaaraa laga yaabaa inaad naari ku gashaa laga yaabaa saxaaba maxalan mujtahadun fii ahayn ku khaldamay nabigu wuxuu yidhi qataluuhu qatalahum ullah ألا سألوا إذا لم يعلموا إنما شفاء العي السؤال بعض الصحابة كاجتهادين محلا مجتهد فيه أهين نبي وحور عليه الصلاة والسلام هذي نارتا قيل لهايين والذي نفس محمد بيده لو دخلوها ما خرجوا منها أبدا في الصحيحين قرن ليس أمير بان نبي قولي بي صحابة ير حور كدو القالم يلهبلت شوكته رحمة مركي سيمار هايين yuu amiirkooda wuxuu yidhi soo amiir anigu idiima ihi haa nabigu muxuu idin yidhi amiirka adeeca amiirkayga ninka adeecaanu i adeecay ninkai ikhilaafana anu i khilaafay dab xaba soo ururiya buu way soo urursheen dab shida buu way shideen wuxuu yidhi amiirkii manahay gala dabkan gala naartan dabkan aan shiday waa in la tiimbado qayb kamid bay siibteen way ku qamaameen qaybna waxay dhahen wallahi inaanan gelayn nabi maxamed waxaan u raacnay u rumaynay inaan naar ka cararo tii aakharoon la gaadhin naar adduunya geli maynay dhehe way isqa qabteen
أميرك نين إسكا كفتن بضم بوها رب كما يسنها يجو تجابني مركو أركين إني من رب كطين رب كقلان أي ربان يجو أميرك أضيع هي قيبنا أي ديدين يحول ورها جبنة شو وإذا لك فتم هاي ضبك بختي وضبك أقود عضنينا هاوش بان نبي الله شجع عليه الصلاة والسلام وحول كوحد ضبك كوقة ما انتهدي قل لهاين ضبك أسقى ويأدونك كوك قلان آخرنا ما يستنقبحين لو دخلوا فيها ما خرجوا منها أبدا لماذا واجتهادين محكو اجتهادين طاعة الأمير محل كان ماها محل اجتهاد كره لا طاعة لمخلوق في معصية الخالق إنما طاعة في المعروف ما لان اجتهاد قبن هذا كو عمسو كوفيد يتوبين كو قبطو كو توب ميسو شركة مكلة توبة يتوبين حق الله سارة مال قبطة وهيري بلو شلع سن قيس بان توبة يداد تداد توبين كن نعيوك النفسان إياه وحتوب مهي للمارك لف لغو ما قبطة وحان شرين وقاذا محل كاللغو اجتهاد وينو يا محل أقبلة اجتهاد مسألة نذرية ظنية أدلة كتب متشابهة قد تتعارض في ظاهر الأمر أما محل مقطوع الأمر بأدلة قطعية متواترة ضرورية كتابا وسنة وإجماعا وقيسا هذا توبين كقبة توبين كأسح ماي الإمام الشافعي اجتهادك قيب هذا اللي وقفه وقالمه قيب ومعصي قيب معصينا ماها أجرنا لقيه لماي أسقى عدي إجماع وسوقوري علماء مسلمين تحكوا خلاف المشهور قل يا مركا أن إدين شيء إيه موريان ديميت كا إسكا إلى لي وحياة بنان كلا وريجيا أصول الله بسحابي أسامة محد يا كفارة قصص مثل لو ساري واي وحلو ساري واي قاعدة أياجر تحنفيد هذا وجه الله المأذون في الأصل لا يضمن ما ترتب منه بيد هذا المأذون في الأصل لا يضمن ما ترتب منه شيء أسل كيس اللغوفة صحي السمي اللغويري وحيد بي كردشة أضو خير يواناك دوني لسما قبصده مثاله ويل كاذبا دو قيسين أضي وحق قده قدتان كان يقان مديل لقدق إيساها يستحير إيسا سكيما هذا أفضلنا هايستا إن رفع عن أن يبقى بين وحيد أتفع عن بريد بن توش ذي بالتفسيس عن تفكي قيب تورو حلت جاي لباتو جيستي لقد دن ربي مايو لا يضمن إجماعا لماذا وأن طبيب ماهر هرت أقونها وشوله وحان الله إدمي إنه ضدك الجذو وونو كد ذالي واسر مسيكتي أحب الله ما هيستو المأذون في الأصل لا يضمن ما ترتب منه نختر آيات رويل كي نختري إسلام تي نختري أضيق إي نختري وأنا قونت ذيلة خبرت ذيلة أنا باشا والغوية قانادي أي أهاي ني وحبه سليم ماها وأنا وحبرتي خبرة دي له بن آدم ويو خلط أمباه كردعه نختار كبه وحسموتي داوة خلطن بو كل نفطي بير جيربس وحقوق علي أسوان وحتجابين بو حور مصر مسيكتي دي قفيرين ودي قابك وشقين يكليه سبيركي حالات قد بالقيمة وادك دقي نين دك دقي ترين أما هاي نين حمان يا نختار حمان لقوية قانان أما هاي طبيب ماهر أيو أها وحباك خلط من الله ما هيستو لماذا؟ لأنه هو مأذون في الطب وفي الأصل قاعدة دي سوق هذا أسامة قديد سسار مسار أنت مثل مسار المأذون في الأصل أسامة المأذون في القتل والجهاد إنه من كان الله أكو جهاد أكو جنة أكو دينك السوق لي طوعا أو كرها ما الله إذن سلمين أذن للذين يقاتلون بأنهم ظلموا المأذون في الأصل أي في القتل هنا في حديث أسامة لا يضمن ما ترتب منه ساس درت بان ديو ولا كفارة ولا قصص لو يدين
محل هو محل مجتهد فيه ومأذون في الأصل قد يدنا فانتين برمانية ما فانتين أرطة وحيابها كان لا شاشاكم مشغولنا تأويلات كان معنا بضان اللهين وذا داقار كود أي مارين وكود وريريسان حديث كان موافق سنو أصول فقنا موافق سنو قواعد شرعون المكياني سواحي شيئا محل كأوكو اجتهادي إنك أوكد لي ومجتهد فيه كما إمن أدلة قطعية ضرورية ميسن كؤمنن حلق أسق اجتهاده أسامن زي حلقا هوشها سوى براروجي محايا إلي وعند اليأس ورؤية عذاب الله وبأسه إيمان يمدو القرآن كنا من ربضا بقلت المام إيمان كاسو كالي إن الله أقبلين أحاديث قويت المام تنفط هل كاتي سوق عدو حبالك عدو جيسان مايو قروح لدي قلبيت كسو بودو حبالك عدو جيسان مايو وأدفانتين بيلتاي هل كان نمي نفط ميضو النول إنه سيف لقد القبط إسكو مدوي ننتي لغير رئيي أودو إسكو دفعان هينو سيف تصوف دول تارانتا وعايلي إنه هل كان سوق عدو إسكو مد محل هو محل مجتهد فيه قياسا وكتابا وسنة إن أدفانتين بان في الهيا وأنا معذون في الأصل أصل دماء الكفار وآل حلو الانتقال من ذاك الأصل نوح أباني أدلة قطعية هذين قطعية هين ما حلق حسوب بدلها ما حد مجتهد فيه ظن يجتبى كجره جميع الأصول وحيتا غريسة أسمن زيدنا لهي سنين لا دية ولا قصص ولا كفارة من نبا هذا هو يهي محن نبي وعن أنت سحابك وحو عن أنتي أطوبة له أقوى الدين وهي هو يستغفر لي ذو يري أسقى إسكا خير جعلاي ودسحابي خير بضم بوهاي وحد من مشى كسو قاري مجره صدر نبي وأمو صنبحين نمن كف وقو إيد عيل والنبي قد عن جد بدافنا لو ويدين شري ومنافقين يغير كود بعه تاسمرك إنا واحد دم بيقول لقو قريب من النبي وقع أسلوب الحكيم بالنبي استمع عليه الصلاة والسلام أوه إن لقف في تيو مجاهدين تلو قديه إن يمد راعيان مسلمين تا إن يمد راعيان قال هذا الإسلام كان يسوق شدونيس إن يسأل الباب كإسلام كفنهور استاجن سو النبي قو حقيقي يوحول كيف تصنعوا بلا إله إلا الله إذا جاءت يوم القيامة لأنه حدعي كرت مجتهدك إنه قبوت فلا أما أو قابي أو تقصير يماده عند تقصيرنا تأثيم بإيمانية مطالبة بحقوق الناس وحقوق الله بإيمانية ما دام احتمال كان واردي هاي نبي الباب كبو فري وأها أمد إن لو قد ديقة أن لو قد دقين دلك ضدك توحيدك كل واقي عند رؤية بأس الله وعذابه باب كاسو النبي قرر بينه مسلمين تكسو حرو حد قدو كي دق دق درينسيينا خطرت إيمان كرتادي لحمام فلا أمن لقفو لكن أصل قوام حي نبي قحوه قطعا ويقينا زي أسامي نزينا نقول هين واحد دم بيماشا نسان كسو قارين حمنا أن لوها يسا نبي قوام عليه الصلاة والسلام ولذلك أبو سن لم يستغفر له في هذه القضية أسوق قضايا كله استغفار يدم داف ربي أويدي أنت وينات فأنت بربي مسألة الله بادي إرعى وحي مسألة التأويل هذا وحلو العليا وحي ديقة أما فروج أما هنتي الغبة نيس التأويل سنضو وحي قدر رسطي يعني مذهب السلف الصالح من الصحابة والتابعين ينال لسرع عن هذا لم يسحل عن الصحابة ولا عن التابعين اسكوك هذا خوارج أيديك صحابة المسلمين تكد هذا الشيء بتأويل القرآن بيكد هذه لمن عفين نبي محمد باشاين أهل النار يهين بل وحول وشر قتلى تحت أديم السماء والأرض مع أنهم مجتهدون خير دون يا أيضا قرآن التأويل شدين يا ألا بيسكو هذه السنة أيها أصلق منا تأويل ما أنفعن إذا اجتهد الحاكم ما أنفعن لماذا لأن محل كي يكون اجتهادين بانهين مجتهدون فيه ميل اجتهاد أقبشا معها وميل مسائل ومسائل قطعية ضرورية الدليل إذا كنت ميت لا تحتمل شيء آخر وماشي أن توبينك قبان كرين أو شيء أذفانتانوي ماشي وحلو وعدور داري التويل كو أنفعايو ومسائل كاجتهاد كأقبشا خلاف كبنا يا هاي يسوق فيها الخلاف والنظر إن أذفانتان هو شيء مهم جدا خوارج بان لغي عبد الله بن خباب انه ارد بيت دليل صحابنا محمد الضوبان اهل بيعه رضوان الضوبان
أهل بدر أو جوغا وحي كدن بيدبا يا قضودي أو كبار الصحابة النوليين يعالي وحويري خوارجي نينك آدي شين عبد الله بن خباب بن أرت يا أدونتيسي آدي شين إي قصاصة رقد دلائسية وقصاصنا ياي يعني. وحان أوكتين خوارج إن يكد لين عبد الله بن خباب بن أرت إي هوانيدي اسمع يكد لين بتأويل القرآن حاكم هو الطاغوت كنوى أنسارتيسي عوانتيسي ومن كثر سواد قوم فهو منهم ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار الأب يسكوا آديين وحيد هذا الإنسان وكين إن هذا الدلي وحكم قصاص منه لأن كلنا قتله بيد هذا أنا قاعد الدلي إسكنسي نين لود لي بالتأويل واجتهاد لود لي أيو على طلبنا يا صحابة وح خلافة يا وح وركة كان أوسن جيرين أو ضلبنا يا إن لو قصاص إني من قدري مع أنهم متأولون بالإجماع قد فانتين بيلتها أصدق عليا عبد الرحمن بن ملجم مسمى ملجم هو مرعيس ملجم يا مسمى ملجم ما كان شيطان قال لعينك عبد الرحمن بن ملجم المرادي أيا أصدق عليا الدلي وذكرنا إنسان بتأويل القرآن بكد لي و تأويشنا يوليبا و ضوضي انت ديرين كورب مسايدة كيستاق وركي ساعة ضيست و دوقتي أصيح كوحدة لسو جماعة دي لو صدرنا إلا أيان أمرنا المسلمين علي أرداوعة وكيلة دردار من المسلمين يويل كيسي حسن بن علي وحكويلي هدان نوار كيسا آن ككعو نينك أنا أطلين أمو أن قصاصا أمو أن عفي هدي أن أردين تو قصاصا نينك أؤيدلا لكن يان لسو رب دارين سروجيان لغا سارين دغه هيان لا غورن اسوغو نول بيركسيان لا لبخين سانكي فرايين دحيان لغا سوريدين سي غوبن ما هالو دير هالو قيساس علي وانا بركه وكي ودنتي سيدنا علي بن حسين ايا قصاصتي مع ان صحابته ها لم ينكروا عليه لم ينكروا لا على علي ولا على الحسن شافع بات المامي حتى أمكي سأحد كهالله وشأنه سنجري إذن هدي متأول تأويل كيسو كرد يقصاص إيدي يكفارو وحبا أن لو هاي سنين صحابة أن من تأويل لود لي مكتي سيد البدين قصاء أن قصاصتين وركينا فانتين بيلتاي تأويل كحوك وأنفع يا قورمة ها مركو كوب يقمو ميل أقبشة أو يكسر رقشة اجتهاد وركا وينو إذي عداده أنك شافعية قصدا حسن هي علي هي خارجي أي قصاصتين آد بي نقول نقطي مذهب كايغا لفظ ونقى شيء أنك هو كردان لكن ماذا يبتك الوردان أنك أقول في علمك قديدا لك هذا لكن وحاوي ويوي نقول تاقنتاي شافع وحيد هذا تأويلكم مرهد الدم هي قصاص مرهد وحارد تأويلك وحارد الامتناع بالشوكة منك متأولك إلي قد داد شيء أما فروج تبني استي أما حولها دعاي تأويل لهو شاكو سمي هدو أود ما لتري ليه يا هاي وإسا كان دفاعي كدي من انتان دقالنا آن شبصنون كأت كانو وحي هروه اللي يلوق بسن مهاي التأويل مع الامتناع مع الامتناع بالشوكة والقوة بدليل قال هذا كفار تحربين تأبى مركين لا دقا اللمان وهاي قبان تأويل فاسد وأه مسلمين تقول وايدين بناي ودين تبي بدلين وبلاي لي مادين وحين كدر سيد أود يسكت دفاعهم ملا ترينهم صادرت الله مرة عدو يري شافعي وحول بيصمايين حقوق إله هي حقوق الناس من الله مرة بعد إسلامهم لأن الإسلام يجب ما قبله كذلك ددك أهل قبلها إن متأولين تا حق أن أود دم لترلى استفاعية هذي طوبت كأن أمل لتشبيه لو راعا ما يوحي وري سمايين لماذا لامتناعهم بالشوكة أي بالقوة أود أما فردك متأول كا إن مقدور عليه كا إن لقبته وحول بوسمي والله قبسني حقوق الله وحقوق الناس صادرت ذو حولي لين كان أصوغو عبد الرحمن ملجمة وحوها متأول منفردة لا شوكة له والله صور دبا لسي بيرك لك حشرية
صدرت بقى الله قصاصت شافع جواب تاسي سفي عن بوغا لكن وحابوشين ايا قضية عبد الله بن خباب بن أردت خوارج دو حيها يندي ليه متأولين مع الشوكة والقوة ممتنعين وحون الضلبضي علي مع موافقة الصحابة له قصاص بو الضلبضي إذن ماشي محيال وركي أذين شاكبها صول الله بتاعها تأويل كستا أغرعي مال أن تأويل أقبال اجتهاد كارد ما هيو حقوق دي كارد دم من كارد ما هيو باشو شوكة شوكة عدم شوكة ما شافعي رحمة الله عليه ما إوام حي وينو محلك أقبله اجتهاد أسجانا عدي أسجانا عدي لكن أصل كان مركو تقريرنا يي مسألة الشيخ موسى كبر عروقين حويب شيخ الإسلام ابن تيمية والرجل قد يفارق أصوله لخطأ أو لغلط لا عمدا أهل العلم أصوله هذا كمان لإعدان إيه ويسهويان ويصر مستيقتين أفراد ذو مكان نكاهلين مسألة هنا براروتين الربي وحكوا له هذا إنت عن كسي الدارية مجرى الله يدنكم أنفعه